الحمد لله العلي الكبير الكبير المتعال الحمد لله الذي لا شريك له لا شريك له في الذات والصفات والصلاة والسلام على من أرسل بالبراهين والبينات وعلى آله وأصحابه وأهل بيته الطيبين الطاهرات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد وقال تعالى وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين وقال النبي صلى الله تعالى عليه وسلم الدعاء مخ العبادة وقال النبي صلى الله تعالى عليه وسلم الدعاء هو العبادة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين انتہائی قابل عزت قابل احترام علماء کرام طلباء عظام او د جلبه او د گرد و نواحنا راغلی غیور و موحدین و ملگرو السلام علیکم انسان دے بادشاہ دے او کا گدا دے دے امیر دے او کا غریب دے دے محتاج دے دے فقیر دے سدے
فقیر دے، بلکہ تمام مخلوقات چی دی دا اللہ تم محتاج دی. دا سے پدی دنیا کے سوک نشتا چی اغد محتاج گئی نہ پاکی، دا سے سوک نشتا. یو ذات تے چاہ غنی و بے پروا دے، اغد چا محتاج نہ دے، او غزات صرف اور صرف دا اللہ دے. او قرآن دا حقیقت ذکر کی، اللہ ہوئی یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ، اے خلقو، اے انسانانو، انتم الفقراء الى اللہ، تاسے ٹول فقیر یے محتاج یے الى اللہ، چاہتا اللہ تم محتاج یے. اغا نبی دے کہ ولی دے بادشاہ دے اوکا غریب دے، خاص دے اوکا عام دے، نیک دے اوکا بد دے، الفقراء الى اللہ، اللہ تم محتاج ہے. گورے قرآن ذکر کئی، موسیٰ علیہ السلام دا اللہ نبی دے، دا اللہ کلیم دے، زوانی دا بادشاہ پکور کے پاتی کی خیستہ زوانی دا، سہر ٹیم دے گرزی یو قبطی بنی اسرائیل سر، بنی اسرائیلی سر پہ جنگ دے اختصار پہ. موسیٰ علیہ السلام دیا قبطی ہونی ہو، او اغلی او سکرا واچو، فوکزہو موسیٰ فقضا علی، سکھ نو سم دا تو پی گزارو، دا سکھ سرائے چے دے اغا پزے باندے مڑشو، دا موسیٰ علیہ السلام خلاف پا پارلیمنٹ کے فیصلہ ہو شو، گرفتار کئے، دا آغا دا مرگ او دا پھانسے اڈر جاری شو. یو کس را گئے موسیٰ علیہ السلام تو ہی زوانا تخت زان بچ کوا، ستا دا مرگ فیصلہ شوی دا. حضرت موسیٰ علیہ السلام روان شو، تختی 100 کلومیٹر لارے پیادل تے کڑے دا، پسو نو میلا لارے وہ ہلا، وہ گے تگے دے دونو پانی چوپی او گزارا کئی، لال مدین تو رسید، ستڑے استو مانا دے چی گوری نو ال تخلق لیا دے، پی او گدر باندے اخپل سارویو بکئی. خدا اللہ نبی حیران دے چی ٹول خلق دے یو بلنا مخی کی گی، سارویو بکئی خوی او دو جینا کئی ولاڑی دی، چی اغت ساروی نو بکئی بلکہ ساروی منع کئی لیا دی. موسیٰ علیہ السلام حیران دے چی دا ولی، لاڑا گئی تو وی سو جدا چی تاسو ساروی منع کوئی، دی دوارا ورتو وی چی منگا ساروی زکا منع کوئی،
چی منگا تر آغے پوری مخی کی گنا سو پوری چی دا ناری نتلی نہیں زے خالی شوے نہیں زکا چی زمنگا پلار بڑا دے اللہ اکبر موسیٰ علیہ السلام دا غی اغت ساروی اوبکڑ او دا اے کور تولی گلی راغے انہی لاندے کینا سوری تا او سوئی اللہ تزاری کئی سوئی وی رب انی لما انزلت الی من خیر فقیر رب انی لما انزلت الی من خیر فقیر اے زماربا ربی اے زماربا اے زما حاجتنا پورا کولو والا اللہ انی لما انزلت الی من خیر فقیر تجمات اس خیر راو لے گی اللہ خیر دچا نہ واڑی اللہ تک خیر راولی گی نو فقیر ز محتاج ایم ز سیم فقیر ایم ز تا تا محتاج ایم اللہ اللہ اکبر نو چی اللہ تے ہوئی چی ربا ز محتاج ایم خیر راولی گی روٹے راکے نو چی دا اللہ نے اگوختا اللہ تے زان فقیر کو چیز فقیر یم ز محتاج اے ما ز حاجت مندن او تحاجت روائے نو اللہ ویادا سے انتظام کڑے دے چلک ساتھ بوری نو آغا جنکو کی یورالا او موسیٰ علیہ السلام توی چیز منگ پلار در تناری ہوئی اللہ کلیم لال موسیٰ علیہ السلام دا چلاڑ کورتا نو حضرت شعیب ورتوی علی اختلاف روایتیں چلاڑ نوی چی زدر لدا یو لور پنی کا کوما نو جلوی والاو لخیال خوک کنا چی دا اللہ نگواری چی اللہ تزان فقیر کی نو دیکھی سے مقصد سدے منگا و تاسو پو کولی چی حاجتنا نبیانو حاجت رواؤں سوکو نبیانو چا تا محتاج دی اللہ تا محتاج دی او دا اللہ نے روٹی اوغختلا نو اللہ وی تا خو روٹی اوغختلا خو ماد اللہ روٹی پا خولو والا اندر کڑلا تا یوازی روٹی اوغختلا زم ماد اللہ روٹی پا خولو والا انتظام امو کو نو ہر سوک اللہ تا محتاج دی انتم الفقراء الاللہ او یو بے پرواہ بے نیاز بادشاہ دے نو آگا سوک دے واللہ هو الغنی واللہ هو الغنی اللہ غنی دے بے پرواہ دے بے حاجت دے چاہتا محتاج نہ دے او دا سے غنی بادشاہ دے دا سے طاقتور بادشاہ دے دا سے مختار کل بادشاہ دے دا سے قدیر بادشاہ دے چی غواڑی نو دشمنانو لے ورکی او چی نئی ورکی نو اخپل نیک بندگانو باندی ان بند کی مرضی اخپل چی اخپل دشمن پا وخو پا بریانانو باندے مڑے بریانے او پا دیگونو باندے مڑے او اخپل ملگری اخپل معبود اخپل چی دے محبوب بندگان چی دی اگئی پا دال ساگو باندے رضا ساتی مرضی دا اللہ دا اللہ تا ہر سڑے محتاج دے اللہ دا احتیاج نا پاک دے نو چتا ستے ہوئے چی ہر سڑے فقیر دے
نو جلبے والاو تا تے دا سبق اندر کو چتوں فقیریں دا ہم فقیر دے دا پا کرسے چناس دے دا ہم فقیر دے چے ٹول فقیران یے نو بیا یو فقیر دبل فقیر نو سوال مکوا سوال کینو دا آغا چانا کوا چے آغا غنی وے نہ پوئے گئے چگ غنی دے داغ نہ سوال کوا حج تون بد سر تکی او داغ پ خزانوں کس کمے ناراضی داخو انسان دے دے د مور پ خیٹ کی نہ ہمیشتے او لس میشتے کم و ذات پات کی گی اللہ دل دروز انتظام د نام پلا رکھڑے او دادا آغا ذات طاقت تے جلوے والا قرآن واورے لگ چلا ہوئی یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث آغا ذات اللہ یخلقکم فی بطون امہاتکم ستاس دمور پا خیٹا کی دندہ دیو تخلیق نا پا بلکی دیو پوڑے نا پا بلا پوڑے کی ان تیاری لی گیا دے فی ظلمات ثلاث پا دری تیارو کی دندہ سو تیاری دی تچی یو تیار رہی نو تپا گئے کہ کار نشی کولے تگی لاس نشی لاس کولے خدا دا آغا ذات کمال دے چی پدریو تیرو کی دند دا سی خیست انسان پیدا کرے دے چی چل تم خطا شوے ندے غلط شوے بلکہ کمال دا دے ہوا اللذی یصورکم فی الارحام کیف یشا ہوا اللذی یصورکم آغا ذات چغستاس صورتنا تیاری فی الارحام کیف یشا تک اوبرا واخل جلبے والا پا کاغذ باندے واچے پا تصویر باندے اوبو واچے نو آغا جوڑ شوے تصویر مٹاؤ کی جوڑ شوے تصویر ختم کی دا زماد مالک کمال دے چغد اوبو پا قطرے باندے ستا تصویر تیاری یصورکم فی الارحام کیف یشا او دا سی تیاری چلاوی ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک تے تیار کرے خبے ترین آزائد لجوڑ کلی دی او دا سے جوڑ کلے چلا پخپل وئی والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم انسان ڈیر پخائستہ سانچہ تیار دے ڈیر خائستہ وجود جو دا سے انسان نشتے چی اغد دا ہوئی چی اللہ دا دی پوزی پزی دا وگ لگے دلے وینو ڈیر خبہ ہوئی دا سوکنو بیلے نشی دا غلطی نشی راستے چی دا خلد دا دیزے پزی چی دے کن دا برا دی تندی کی وینو خبہ ہوئی نشی ویلے چی سنگ اللہ جوڑ کلے دے تمام مخلوق تے اگرزی دے ببیاؤں مچ اللہ سنگ چتا انسان جوڑ کلے ام دقا سے پکارو دا سے دکن تا تا بکوں تر خخکاری تا تا بباز خخکاری تا تا بطوتی خخکاری گی او باز خدا سے خلقی جاگا پس پو باندے ام ڈیر میانی تا تا بڈیر خیست خکاری گی کولے راہ کولے بے خوزار شمدہ غزات تخلیق نام
چې دان شویلې چې زما شکل د دیس پی پشانوې زما شکل دی توتی پشانوې زما شکل د دیاس پشانتی وے دی پلان کی ساروی پشانتی وے ہر سوم رخیست شیچوینی تا دان شویلې چې داس وے بلکہ تا چې ہر سوینی تا بداوے واقعی اللہ چې کمال صورت را کلے دے دا دینا بل بہترین صورت نشت دے دا سے خست انسان جوڑ کلے نو عرض میں دا کو تے تیار کرے او پا سورت المومنون کی ہوئی خیال مشتا سورت المومنون کی ہوئی دیر عجیب انداز دے دا اللہ کتاب اور قرآن سے ہوئی اللہ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ وَاورَ رُورَ قُرآن وَاورَ اللہ و انسان میں دخور ناند خٹنا پیدا کرے دے او بیامی دا غد نسل سلسلہ دا اوبونا دا قطرین پیدا کرے دا اغمی پی یوزے کی ورل قرار ور کرے دے بیا دا غین پوٹے جوڑ کم دا پوٹی نا بیا دا غوخی ٹکڑا جوڑ کم او دا غوخی پا ٹکڑا کی بیا فخلقن المزغت عظاما بیا پکی اڈو کی لگو ما اڈو کی تیاری گی ثم فکسون العظام لحما بیا دا اڈو کی دا بار بار وخراو خی جو ما ثم انشعناو خلقا آخر بیا دے پنوی تخلیق کی کامل اور مکمل انسان تیار شی نورا پیدا شی اللہ وی اوز درنا سوال کو ما جواب برا کوئی جلبے والاو چی دا خٹن انسان جوڑا ولو والا سو دے اللہ دے اوارے دا قطرینا دا پوٹے جوڑا ولو والا اللہ دا پوٹینا دا وخی دا ٹکڑا جوڑا ولو والا اللہ دے پاغی کی اڈو کی پیدا کا ولو والا اللہ دے دا اڈو کی دا برے وخ خیجو لو والا اللہ دے اللہ وچی دا ہر سمانے چی اللہ دے اللہ دے نو دوم منا فتبارک اللہ احسن الخالقین چی برکتن وچو لو والا ہم سوک دے اللہ دے بیا دام ویا راشی جی دلتا لوگ تکانی وہ تکے چھے برکت راشی وہی کنو وہی پا خواب خلقو پا پیرانو پسے کٹوئے اور انڈے گرزو لے پیر سے دلتا تکا چھے برکت راشی داؤ کا چھے برکت راشی خو قرآن تراشا قرآن بری پا عقیدہ پوئے کی چھے برکتنو والا سوک دے اللہ دے اللہ مبارک دے سو دی لفظ اللہ غور کہے اللہ مبارک دے برکتن اجولو والا قرآن چ دے دا مبارک دے نبی مبارک دے اللہ مبارک دے دیکھی فرق سے دے اللہ برکتن وچولو والا دے نو پا قرآن کی برکتن وچول نو قرآن مبارک شو پوئے گئے کنا او نبی لیہم برکتن سوک ورکئی اللہ ورکئی او منگا سوال کہو لب قرآن تا وکے دے قرآن وی تبارک اللذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا تا
تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا فتبارك الله أحسن الخالقين فتبارك الله رب العالمين تبارك اسم ربك ذو الجز الجلال والإكرام تبارك الذي بيده الملك تبارك الذي بيده الملك او چپمان زودری گنوے سبحانك اللهم وبحمدك وتبارك قسم کا اللہ بابرکت نمستا دے او چپا تحیات کینن وے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد اللہ پا محمد باند برکتنا نازل کے چی دش پیو درز دا سوال کنو دا عقید امومنا چی محمد الرسول اللہ لہم برکتنا ورکولو علی سوک دے نو تا دمور پا خیٹا کی اللہ پیدا کرے او دنام پا ذریعت علی روزی در کئی یو لس میشت تیا تیری کڑی دی پلار دن دے خبر مورت دے پتنشت دے چھ دے بیمار دے کروغ دے دے اوگے دے کتگے دے دے جاڑیوں کا خان دی دا پتا چاہتا پتنشت ہے یو اللہ دے تا غوختے نشی تا جڑا نشی کولے تا لاس نشی غڑاولے بی دا دین درکڑی دا او چکل پیدا شو انسانا ستا دا راتلو نا لگ سات مخی چی دا نم نا روزی کٹ شلا ستا دا راتلو نا لگ سات مخی اللہ ستا دا مور دا سینی نا دا پیو دو چشمی جاری کڑلے دو چینے دا ستا دا روزی انتظام کی گی لیا دے پوشوئے جاری شوئے بیا تیو کال دو کالا او دا باز فقہا پا نزدیک دو نیم کالا تب یادا پیس کے کلچی دا مور دا پیو نا جدا کئی دے بیا جاڑی چی اللہ سوکم زمان دا روزی یو اللہ رو آغا بند شوا چی یو بند شوا نو اللہ دو کولا اکڑے وس مور دا غدیم دو رالا بند اکڑے نو چھ دو بندی گی نو اللہ در لسلور لارے کولا اکڑے وانزلنا من السماء ماء اللہ در برین اوبرا ورولے فاخرجنا بھی پاغی اوبو سریا میوی رالے فصلنا را پیدا شل خوراکنا را پیدا شل او ان لکم فی الانعام لعبرا نسقیکم مما فی بطونہی من بین فرس و دم لبنا خالصا خالصا سائغا للشاربین دے ساروی دے خیٹے نا پاکیزہ پے مزیدار پے خالص پے رالل او تا تے اوے پزرگاو خوراکو نا تا تا پراتے دیئے انسان خوراو اس کا اخرا اور اس کا خوب آخر کی دمرا جملہ ہوئے پیسے مرا کوا دمرا ہوئے چے الحمدللہ صفتو نا دے خدے تو چال ردی اللہ اکبر اللہ وی بس دی خبری لدی راولما چی دی خبری لراشے چی دا ہر سمی لددل لدرکڑ نو دا اقرار رکا چی خوراک دیو کو چی دا دا اللہ نے لابا بل سوک نشی راکولے نو آخر کی دوی الحمدو للہ صفات کارسازی صفات الوحیت دا اللہ دا پار دی اللہ واقعی تو الہ واقعی چی تو معبود دا خدا توب صفتو نا صرف ستا دا ذات دا پار دی او تا چی دا غشانتی او با اس کنو آخر کی بیا ہویا الحمدو للہ
ډیره خوندوره جمله ده. رونو دا زمونږ د خولې نه ختمه شوې ده. د چا نه تپوس وکړه څنګه حال دی؟ نو که چېرته نوکری کوي وای ډیر ښه حال دی، بس ملازمت کوم، پیسې ګټم، کاروبار ښه برابر دی. او که چې نور څه کار ماری نه نو ته وایي څنګه حال دی؟ وایي هیڅ حال نه دی. ته وایي څنګه حال دی؟ هغه وایي هیڅ حال نه دی. او دا ځنې پکې چې کار ماری نو تا ته وایي چې دا دا کوم چې کار نه څنګه بس الله الله کوم. دې ګونی چې دا الله الله کول د وزګارو کار دی. الحمدللہ د دا دا پخلی باندې دا جمله راضی نه رونو واورې زما دا خبره. هر وخت د الله په باره کې څوک درنه وایي څه حال دی نو څه به وایې؟ الحمدللہ، سبحان الله، الحمدللہ، تملأن المیزان. دا داسې جمله ده چې دا به د قیامت پر ورځې د اعمالو تله درله ډکه کی. دا جملې د الله ډېرې خوښې دي. سبحان الله وبحمده، سبحان الله العظیم، الله اکبر. دومره مزیدار جملې دي چې سړی وایي نو خون ورکوي سړی لا. او د دې ویونکي الله ته ډېر محبوب دی. کلمتان، کلمتان حبیبتان الی الرحمن، خفیفتان علی اللسان، ثقیلتان فی المیزان. تلک ڈیری وزندار دی، پجب باندھ ڈیر آسان دی، او اللہ تڈیری محبوبی دی. کمی جملے سبحان اللہ و بحمده، سبحان اللہ العظیم. اخرا اس کا اللہ وی روزے دولارے بندش مار سلور کولا اکڑے، او چے کلا دی مرگ راشی نو خلق وی زمزم ورتوالا ہوئی. سو کوئی بلان کیشے ورتوالا ہے اگر بیا خلی نا چرتا کتا زی، بلکہ چے غر غری نو اگر اوبک کلا کتا زی او کلا واپس را دا سی دکا مرگ ور لٹول لارے بند اکڑے. نو اللہ وی غم مکویا بندہ یو لار ودنو چا کٹ شما دو کولا اکڑے د مورسینی نا چا بندی شوی ما سلور کڑے اس تی جن کا دا قرآن مطابق تیر کڑے نو مرگے راغ سلور بندی کڑی ما در لد جنت ات دروازے کولا اکڑے. اللہ دا سے ذات تے نور ہر بندہ داغ محتاج دے سدے، او اللہ داغ احتاج کی پا ہر میدان کے ثابتیں. دا قیامت روز چراشی میدان دا حشر دے، دے امام الانبیاء عظمت اللہ پا جہان باندے کارا کئی، دے امام الانبیاء دا شان اظہار کی گی لگیا دے. خلق یو یو نبی لزی اغوی لستو لہا دا زما کار ندے، بلزے بلزے. آخر کی بھئی عیسیٰ علیہ السلام ہوئی چی ورش امام الانبیاء لا دا ٹول با امام الانبیاء خوال راشی سوالو کد اللہ پا دربار کی. امام الانبیاء ہوئی چی ہر نبی ہوئی لستو لہا زنہم، بلکہ زداویم چی رب نفسی نفسی، اللہ بس ماں بچ کے بس پو ماں باندے رحم اور کرمو کے. خوچ نبی کریم لرال نبی کریم وی انا لہا، ہر نبی وی لستو لہا، زمان نبی وی انا لہا. او نبی کریم وی چی فاخر لہو ساجدہ، زب اللہ تپ سجدہ باندے پریو زمان، او دمر اگد با اکم سجدہ فیلہمونی ربی محامدہ لم تحضرنی الان. اللہ با زمازڑت دا سے تعریفی کلمات واچیں، زب پاگ کلمات دا اللہ تعریف کم. اللہ با ماتا وازو کیچ ارفا رأسک یا محمد، ارفع رأسک یا محمد. جلوے والو ارفع
راسک یا محمد اے پیغمبر سر را پور تکا قل تسما وشفا تشفا سل تو تا دے الفاظ تا لگاو رکے دا یو یو لفظ چیرے دا خالق اور دا مخلوق فرق واضح کئے دا عابد اور دا معبود فرق واضح کئے دا حاجت روا اور دا محتاج فرق واضح کئے اللہ نبی تو وچ سر را پور تکا دا نوی چ سر را پور تکا او زڑکی رچ سرازیو کا نانا سل توتا سل توتا سل توتا اے پیغمبر تو غواڑا تا سر غخت خون کی زبے در کو ورکو الزما سر خون کوی سل توتا تو غواڑا سکوا او غواڑا زمانہ نو ہر مقام کی ہر سوک چا تا محتاج دے اللہ تا محتاج دے نو چا اللہ تا محتاج دے او بل حاجت روا پا جہان کے نشت دے نو بس ما دا جماعت دا جڑا ام دا دا پا دے ملکے دا قرآن را پور تکڑے دی دی خلقو تم دغوی چے خلقو در پا در مرسوا کے گئے در پا در متبا کے گئے دا تندے دل اللہ پیدا کڑے دے دا در پا در بلچا تمک تکوا لا سنا اللہ پیدا کڑی دی بلچا تیم غڑوا دا آگا چانو غڑا چگہ اعلان کی اللہ وی وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِنْدَنَا خَزَائِنُهُ اے بندہ دا ہر سا خزانی ما سر دی خزانی چا سر دی کوئی زمانے ہو گوڑا کنا بل چر تروانے خو بس دا دی قوم مجیبہ حال دے پا دی دنیا کے دے ملکے چی دی ہم دا آغا چا دشمنانی کم چورت دے عزت لا رکھے ہم دا غی سر دشمنی کئی کم چورت دا اللہ رکھے دیم آغا خلق پا کانو اشتے دے دا سدہ کنا دا ہمیشہ دا غی مخالفت دے کڑے دے حالانکہ مال تی نگواڑی اقتدار تی نگواڑی نوٹ او دا اوٹ سوالا نشتے دے خلقو بس ہم دا غی سوال دے راش قرآن تکی نہیں ساسو جو لے کے خیر اچو دا آغا خیر و برکت تے دا آغا خزانہ دا چی دا استا دا کور المارے کے پرت دا خود تے بے خبر ہے او دا خلق در تخیر چی راش قرآن ہوا ہو رہے دا اللہ کتاب تا وکی دے خود دا خلق پدی چر تا پوئی گی بے خوب اسدا ہوئی خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا یہ خواجہ نہ واڑی وہی خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا بابا تو لان لے نو چاہو تو چاہ ظالم وقت اوش جواب ناراضی وہی خیر دیکھنا ادھر وہ در نہ کھولیں گے ادھر ہم در نہ چھوڑیں گے اگر جواب رکھیے کہنا خوئی سے بچے گئے ہو او جلبے والاو بنیر تا لاڑ سے پچو کے گورے یو لار پیر بابا تا بلا دیوان بابا تا تلنا نو دا پیر بابا مریدان خپا کے دل چی دا خلق دیوان بابا لولی زی زمگ دا بابا پریخ دے واغ بابا لروانی نو اغیر کڈو نا جوڑ کلی دی اگئی گانی جوڑی کلی دی اگئی شاعری تیاری کلی دی او سوئی او خپ بسونو کے وے پہنچا تا لگا ولی ود پیر بابا مریدانو سبے وے چے پیرا بابا پتو پے ولا جلبے والاو فن واخ لے لگ دو وے چے سبے وے پیرا بابا پتو پے ولا چے تا پریگ دیو دیوان بابا لزینا پتو پے ولوے چتا پریگ دی حکم دے تزی نو زویم بابا دے پتو پولی او کنولی خو اللہ دے نہ پریگ دی چے اللہ پریگ دیو دیوان بابا لو پیر بابا لزے اللہ دے نہ پریگ دی اللہ ودی لازمی بیا جہنم ترس ہاں زدا نویم
تاسو بدا وے چہ دا خلق را پورت شوی دی دا دا اللہ ولیان نمانی خدا دا باز خلقو الزام دے ز دمر خبرکم زویم ولی ولی دے سدے ولی ولی دے ولی اللہ ندے ولی ولی دے خو حاجت روا سوک دے حاجت روا ولی ندے ولی ولی دے خود سجدو قابل ندے ولی ولی دے خو اولاد نشیور کولے ولی ولی دے خو تال برکتو نا نشی در کولے ستا قسمت چی دے نشی خکولے زکدہ اختیار دا چا دے داد یو اللہ دے آنز دا منما خو بابیا ہم دا مصیبت تے چیزم گا خلق راپور تشی چرسیانو تا ولی ہوئی بنگیانو تا ولی ہوئی ایرونیانو تا ولی ہوئی چی پوڈرز کی اغی تا ولی ہوئے او چی یو سگرٹ بندی گی او چی بل لگئی نو اغا تا ولی ہوئے او چی دے چر سو تا ملنگی بوٹے ہوئی سیشے ملنگی بوٹی ہے ہوئی اغی تا ملنگی دوئی ہوئی پوش ہوئی تا منگاڑی تا یو کس دا کاروبار پہ کون چل با تا ٹیلی فون رات لو پولیس نو بخوی ارے نو خلق خلقی پو اکڑی دا ٹول نشان چ راضے کنن وے چ تور دوئی او سپینا دوئی مے دا تور دوئی ستو سپینا وے تور چر ستو سپینا شراب ہتو اے عجیب کار دے چرس پ چوک نشس کلے دس رکھنا دا کرکٹ پ گراؤنڈ کی نشس کلے پ گلے کسے کی نشس کلے کور کی د بچو مخ کی نشس کلے ولی وی بد وئی خدا بدبخت لاڑشی او د ولی پا قبر باندیس کی نو اے گستاخ د ولی سوک دے ام دغ دے کنا دے ام دغ دے کنا او ما توی بے ادبا ز خود ولی قبر لزم لاڑشم زیم اللہ دے پر رحمت نورئی اللہ دے والا مغفرت نصیب کی اللہ دے والا جنتو نزے کی او دا داغا پا قبر باندے دا دوڑا شورو کنی دا دوڑا اچھتی گی دا سنا سن او چلار تبو چڑھا مچوی دم ربوئی دا دے چرسو دا ظلم روان دے ہاں زداوے ما چی دا شیطان کار کی اغا ولی نشی کہہ دے کار شیطان میں کو ندنا مشولی کار شیطان میں کو ندنا مشولی گر ولی اینست لانت بر ولی چی دا شیطانا نو کار کے خلق ہوئی دا ولی دے نو دا ولی ہاں ولی سوک دے کار رحمہ میں کو ندنا مشولی کار رحمہ میں کو ندنا مشولی گر ولی اینست رحمت بر ولی چہ دا رحمان کار کئی دا اللہ کار کئی دا ولی دے تا تک کرتبون نخئی تا تک قرآن خئی دا ولی دے زکہ خو امام سے وئی کدا علماء دا قرآن دا دا اللہ ولیان نہیں نو بیا پا جہان کے دا اللہ ولی بل سوکے دے چہ دا قرآن خادم دا اللہ ولی نئی نو بیا بل سوک دا اللہ ولی نشکے دے ولی قرآن چہ دے دا اللہ ہر چال نور کئے پیسے ہر چال ور کی دشمن لے ہم ور کی ملگری لے ہم ور کی دنیا مومن لے ہم ور کئے کافر لے ہم ور کئے آج چہ دے دولت چہ دے مومن لے ہم ور کئے او دا مومن لے زیاد چہ دے کافر لے ور کئے خو قرآن آگا چال ور کئے اللہ وئی ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا قرآن چاغ چال لاس کے ورکوم چے پخپلو بند کانو کی خوخی کم غرے کم چانے کما چے منتخب کم اغلے ورکوم ہر چال ہے نو ورکوم نو چے دائی چال لاس کے ورکڑے او دا توفیق ورلو ورکڑے چے یو یو آیت راخ لیا کولاوی یو بیانے بسم اللہ نے شروع کیا پونا سے لگئی دادا اللہ سدے ولی دے دادا اللہ ولی دے
او عجیب حال روان دے دلتا یو غاڑی باندراتلم پدی غازی پدی غاڑا پروگرام دا خلق وی دلتا یو ولی دے یہ روڈ پہ غاڑا ناسی ہے تو لوئے پراڈو گان لن کوزری تو ولاڑی خلق را روانی بھائی دا اللہ دا ولی منگو مو گورو لکنا گاڑی کی دے رہی تو میں کم دے ماں چی دا سے قتل پوری ناس دے او گرے بالکل چٹ پٹ اے شے نشتا دے ہر سحر پہ تازہ تازہ تورا چلے دا ویخا او بریت چی دی دا موٹر سائیکل دا بریکو نہ دی ہینڈل دا شانتی دی دا ولی دے میں لا حول ولا قوت اللہ میں زویم ولی سوک دے را شواورا زیم ولی وہ ہے جس کا دل صفا ہو جس کی آنکھوں میں حیا ہو جس کے وجود پہ سنت مصطفیٰ ہو جس کی زبان پر ذکر خدا ہو ولی آغ دے چدا غزڑ صفاوی زڑی صفاوی پسترگو کے حیاوی پوجود باندھی سنت دا مصطفیٰ او پجب ذکر دا اللہ وی نو دا ولی دے دا سدے دا سے ولی زمنم دا سے ولی منم دا غا عزت ہم کوما خوچ زال چرسون بنگیانی امس کی او پکال کی چرتا یو زال لام بھی کال کے یو کس ہو زبا پرے دے خبر خون نہ کئی عرض میں دا کہو چہ دا اللہ کتاب لرا شہدہ واورے دی باندے عقیدی جوڑے کے اعمال جوڑ کے رونو تا سے پا قرآن میں خلقے زکم پدیش پا کراغلے زیم حاغ بہرم خلق ولاڑ دی دا سٹیم نہ ولاڑ دی دا چاو در اولی دی دا س مجبور کڑی دی دا دی قرآن لراغلی دی دا پا قرآن میں خلق دے اللہ اکبر خوزویم قرآن والا ہو پا مرو مڑ مڑ شے خوری ری شے ٹکڑے ٹکڑے شے خدا احدو کہے چہ دا اللہ نا بل چاہتا بن ٹیٹی گو انشاءاللہ پا دے بکلا کیا ہے یو دا اللہ نہ بے غواڑو اللہ ستا محتاج یو او سوال کو تا تا چودری یو نو ایاک نعبدو و ایاک نستعیم اللہ خاستا عبادت کو خاستا نہ مدد غواڑو ستا نہ علاوہ دبل چانہ امداد نگواڑو حاجت رواتے مشکل کشاتے دا مرگو دا جن مالکتے اللہ قسمتو نخ کولو والتے اللہ ستان بے گواڑو منگ بل چاہتا محتاج نکی اللہ منگ بل چاہتا ٹیٹ نکی اللہ منگ اخپل دربار تا محتاج او ساتے اللہ ستان بے نیاز کی دین شو ستان بے حاجت کی دین شو اللہ حاجت مند دیریو خوز منگ حاجتو نا بل چاہتا ندی زمنگ حاجتو نا چاہتا دی اللہ تجیروں نور خلق راشی سو کوئی دا مڑے مڑے ندے مڑے جو اندے دے سو رشتیا ہوئے دا لے ونے دے کرو دے چھ مڑے ہو تم ہوئی او سو تم ہوئی سشے جو اندے دے مڑے جو اندے دے نما تو ہوئے خلب کگی گی کنا ہوئے او چوئے مڑے جو اندے دن خلی تے گورے بلکل کگا ہوئے کگا بے خلا عقیدہ کگا دا خلا بے کگئی مڑے جو اندے دے ماوے چے اے باپ بدبختا چے مڑے دے نو جو اندے سنگشو چے جو اندے دے نو مڑ سنگشو پا دیلا خلق نہ پوئی گی خلق لیونے کڑے دے مڑے جو اندے دے راش قرآن واورے قرآن سوئی
وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ ٹائم میں خوزیات پانا گئے شیخ صاحب. وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَكْشَ لَكْ جَلْبَئِ وَالَوْا. قرآن سے ہوئی سورت فاتر آیت نمبر شلم دے نولسم اللہ وی وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ ندے برابر آما ڈندو بینا لدلو علا اوڑن برابر ندی او مکے وللظلمات وللنور تیار او رنا برابر ندی جواب راکو اے تیار او رنا برابر ندی وللظل وللحرور سور او غرمان ور برابر ندی وما يستوي الاحياء وللاموات چه دا نور چی زونا برابر ندی نو دا ہم منا چه مڑی او جوندی ہم برابر ندی مخ کے واور اللہ وے ان اللہ یسمع من یشاء دا اللہ طاقت دا دے دا اللہ قدرت دا دے اللہ وے زی چی چال غوالم اور ولیشم مڑو تے اورم کا جندو تے اورم اس پنی تے اورم کا اسمان تے اورم کا زمکی تے اورم کور تا آواز ور کم چے یا نارو کونی بردم و سلاما نوری و موری زکز مکی تا آواز و کم چے از مکی ادھرے گا نزم کزم آواری باران تا آواز ور کم باران میں واوری خوچے نبی ستا مقام چدے ما انتا بی مسمع من فی القبور تاغ چاہتا اور ولو والا نہیں من فی القبور چکم زے کے پرات دی جی قبروں کے ٹول جو اندی پرات دی آئے آئے نشی اور ولی آغا چاہتا چی قبروں کی پرات دی کم زے کے خواہ وہ جلبے والا جواب برا کوئی ولی نشی اور ولی آخر سوجہ پکار دا کنو ولی نشی اور ولی خواہ یہ وہ زمان دے خبری تلو وکی زکے نشی اور ولی چی دو وجہ کی دیشی سو وجہ کی دیشی زد یوی وجہ قائلیم او دا بل ملگر دا بلی وجہ دے استاسو چی کم خواخی اگا بیا واخلے خو لگ سوچ پہ ہو گئی نشی اور ولی آغا چاہتا چی مڑ دی قبرونو کی دی دو وجہ دی یا وجہ دادا چی ستا پا اور ولو کی کمے دے زکر نشی اور ولی یو ستا پا اور ولو کی کمے دے نو زکر نشی اور ولی او دیم وجدا کی دیشی چی نبی ستا پاور اولو کی کمی نشت دے خود د پاور دو کی کمی دے دے نشی اور دے نو جلبے والا دارا تو ہے چی د نبی پاور اولو کی کمی منے کدم مڑی پاور دو کے دا کمی پچا کے منے زہم مڑی پاور دو کے نقصان دے دے نشی اور دے زکے نبی نشی اور والے او دے وی نا تو نشی اور والے خو مڑے اوری س دے پ مڑی کی کمی منل اللہ تیار ال تک میں نہ منی اوی دال دس مڑے نہ دے وی دے چ کل لمبئی کنا ای دے پ دے تخت پرو تین دا چو کی چ لمبئی دے چ چرت چرت لاس بئی کنا وی دت پتہ لگی چ لاس ال تل تورا سی ودے دے پافا تختا کا
مے داسے ورتا غلی شی ولی دے جس دی خلق تو وے دی دنیا کی او قانون دے چہ ہر سوم سوے کنا سیو شوشر آواز چوی در سلور کسان بے منلو والا تیار شی پوچھوے او بیا بداغے نہ گر چا پیر تاوی گیو خوشحالی گی با زویم دا ٹول جہان دی یو طرف تشی خوچی دا اللہ کتاب سویلی دی دا اللہ پا ذات میں دی قسمی زبا دیتا نگورم چی لوئی لوئی دی غالی تا دی وارا وارا دی غالی تا دیر دی غالی تا لگ دی غالی تا دی زبا دیتا گورم چی دا اللہ کتاب کمی غالی تا دی چی کل دیم دا معیار جوڑ کو بیا با بیغم ایسا او چی کل دا گور چی دیر علتا دی نزیم دا الیکشن کی خوگور پا اوٹونو کی خود عقیدے پا معاملہ کی دی غالی تا دیر علتا دی او دیر علتا دی نا دیر تا گورا چی دا اللہ کتاب دا چا پتلا کے پروتے اللہ دی منگل دا قرآن سر نسبت پیدا کی اللہ دی منگل دا خپل کتاب سر محبت پیدا کی اللہ دا لوئی نعمت تی منگل را کڑے دے پا منگ دی دیر لوئی احسان دے اللہ اللہ ستا احسان دے منگ کٹول عمر دا لیگے و قرآن بیانو اللہ دا اللہ پا ذات زمانگ احسان نشتا من نشو کولے گورے ز اکثر دا مثال ورکوم بادشاہ کے یو کس نوکرے باندے او لگئی سو بادشاہ وزیر اعظم یو کس پا نوکرے او لگا زما گاڑے صفا کوا دا انزا تیر صفا کوا ما تا دروازہ کولاوا و بندوا دا مزدور راشی دا غت دروازم کولاوی گاڑے ور لوم صفا کئی ٹیرون ور لینزی سپلے ور ل صفا کئی دا مزدور بادشاہ تا دا ویلی شی چی بادشاہ پتا میں احسان دے چی تالا میں گاڑے وینزو جی ٹول روز زان سٹڑے کی خو بادشاہ وہ استارا باندے احسان دے چی پنو کرے دے لگولیم زمار ہو را چی دا دیر دنیاوی بادشاہ احسان منے زد آغا ذات احسان ولی نمنم چی اللہ پا ما باندے دا کار ندے کڑے اللہ مالا دا قرآن نو کری را کڑے دا زید قرآن خادم کڑے ما ما تے دا ویل دی قرآن بیانو وز اللہ کزی در مرگ بیانو ما اللہ تا پا ما احسان دے دا پا منگ ٹولو باندے دا چاہے احسان دے او دا دلتا چکی نولی ہے راغلی ہے زمارونو ستا سونا خیستا خیستا خلق با کور پراتے ستا سونا خیستا خیستا با فلمونو اور ڈرامو تا پراتے زوانانو ستا سو پشانت زوانان بھائی چنن با پا بدکارے کے پشپی اختائی پتا سا احسان ندے دا اللہ چا اللہ را پاس ولی دا بسترین و اقبل کتاب تے کنو ولی اوے رونو دادر باندے احسان دے کن دے نو شکر ادا کوئی اسنا چرتا نہ شکری ہو کہ اللہ در ندا نعمت واخلی زکچ یو زل وہ تے دے دے خاندان نہ بیا واپس نہ راضی نو زو سوال کوم زما پکور کے خو نہ عالم و نہ مولا و نہ دا سما پ خاندان کے نو نو چ مال اللہ پما احسانو کو نو اکثر کور دا خبر کوم زم سوال ہو کہ اللہ دا قران او دا سنت دا عقیدہ زمون دے کور ترا دن نہ کڑے دا زول قسم وس چرتا اللہ بیا وا نخلی نو ز اکثر دا گئی تا کور کے لیے گیم زم دا جاری ساتا ہے قرآن بیان ہوئے اور وگور تک دے ٹولو تلی گیا ہے انشاءاللہ دا اللہ دا کتاب دے تحریک کے بزمنگ امرستا کوئے کا نہ کوئے لاس پور تکے کا نہ سڑیا کوئے بمرستا اللہ دے زمنگ استاسو خاتمہ پہ ایمانو کی آخر دا